تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين وبه نستعين، والصلاة والسلام على أشرف الأنبياء وأزكى المرسلين نبينا محمد وعلى آله وصحابته أجمعين، وبعد. قال الله جل وعلا: ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا ونحشره يوم القيامة أعمى. قال رب لم حشرتني أعمى وقد كنت بصيرا؟ قال كذلك أتتك آياتنا فنسيتها وكذلك اليوم تنسى. وقال النبي صلى الله عليه وسلم: اقرأوا القرآن فإنه يأتي شفيعا لأصحابه يوم القيامة. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا وشفاء صدورنا ونور أبصارنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. اللہ تعالیٰ کن بے شمار حمد و ثنا یم سن یہ تہ حمد و ثنا پرو تیتہ چھ کم رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان پہ بے شمار درود و سلام یمن پہ یوتا درود گزار و اترتا چھ کم محترم استاد بشیر احمد نہامی صاحب ان خطاب یوزن تہ بوزو ات پہ ہکو یہ ونت قطعت الجہیزۃ قول کل خطیب. حقیقت اندر یوزن میسیج ازکس یت پروگرامس اندر مطلوب اس الحمد للہ صبح تہ نشن بہتر اندازس من بلکہ بہترین اندازس من رب العالمین دین اندس علمس اندس عملی اندس اخلاصس اندر برکت بیکن یہ دعا سون اللہ تعالیٰ سان تمام اساتذہ کرام اس حقس من قبول. عظمت قرآن کس بارس من یہ پروگرام یتن منعقد سپدان حقیقت یہ کہ قرآن کریم عظمت درس گوس اخ انسان رمضان بروٹ بوزن یوت زن یت ریتس اندر سہ قرآن کریم کن حقوقن ہز ادائیگی ہند بالخصوص تت اندر تلاوت زیادہ کھت زیادہ حق ادا کرنچ کوشش کر. اگر اس بہمو یہ چیز زیادہ ویسن کہ قرآن کریم عظمت کیا چھے سوال اس کر تلو تیلی قرآن کریم اتس پہ اکہ چیز ضرورت محسوس گسان. بہرحال پریت کن مدانس اندر اسی سمجھن کہ سدھارک تو اصلاحک سکوپ موجود سہ گو یہ کہ یت ریتس اندر گھس نسے زیادہ وعدہ تبلیغن ہز نہ ضرورت پین تو نہ گھسے زیادہ اہتمام کر تاز یم سات اسلافن وچان تہ ساروی تہند تم آثار واقعات بوزمت کہ اکثر و بیشتر اس تم تمام قسم کیو علمی سرگرمیو نشان انحراف کران انصراف کران ام پتہ تم پور پہ قرآن کریمس کن متوجہ سپدان. مے سپز خوشی یت وادی اندر سپد گڈنت الحمد للہ ات اندر تی اہل حدیث نی سبق کہ اکس مسجد شریفس اندر ازن جمید اہل حدیث اک بوڑ بار تعلیم و تربیت مرکز چھو تی سپود یت ریت کس آغاز من اعلان کہ یت ریتس ہسا روز یت مسجد شریفس اندر درس و تدریس کم بند. تو الحمد للہ حسن زون
تک مسجد شریفس اندر یم زن طلبا یا تربیت کرن ول حسن زون یہ درس و تدریس یہ زن عمل رکاؤن آو ات پت کن مقصد کہ گس پور پاٹھ پور انحماق سان قرآن کریم کنت متوجہ گھن تاز یم سات قرآن کریم کت کرو اسمو گڈ یت رمضان المبارکس کو رمضان المبارک گیل اللہ تعالیٰ ہن تعارف دیت واریہو قسمو امیک تعارف دیوان اگر یہ ربنا احکم الحاکمین تعارف دیت فرمون شہر رمضان الذی انزل فیہ القرآن یعنی رمضان اگر اس تمس احکم الحاکمین سن تعارف بوزو یم یہ رمضان اس عظمت دیت سو احکم الحاکمین چھ فرماوان رمضان چھ شہر القرآن یت ریتس اندر کیا بس تیل سب تیل گھ پن زن کمزور تعلق ات کتاب سن سپدمت یا جہلس پہ مبنی اس سون تعلق ات کتاب ست ات بارس اندر گھس یون سدھار اگر اس وچو قرآن کریم اخ انسان دون سوال ہن ٹھانڈا وے جواب اخ سوال چھو کہ یت دنیا اندر کت پہ بنے اخ انسان اللہ تعالیٰ سند بندے خاص دویم سوال چھو اکس انسان سند آخرت مقام و مرتب کیا من دون سوالن پہ کرا اس بات تاز اس یم سات یہ سوری اسلام اسلامی تربیت کت کران تمیک نچوڑ چھ آسان سعادت الدارین یعنی دون جہانن ہن کامیابی تو خوشنودی اسلام چھن سو دین اس صرف مذہبی عبادات ہچن تو بس نہ سو دین اس دنیا من گھر ہچنا گھن ہچن تو بس بلکہ ربنا آتنا فی الدنیا حسنا وفی الآخرة حسنا مثلا کرا بس رزلٹ اس کا کہ کیا یہ دنیا اندر بنو سب کیا میں گوا اللہ تعالیٰ سن کا قرب کا نزدیکی کا اللہ تعالیٰ سن خاص بند آسنک حیثیت گیا میں حاصل جو آپ سوال دویم سوال جو آخرت سندر کتنا سن آس میں ان مقام عمر کا دشمنی سوال دیوا جواب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تو جو ہوشیار سری سری شاید ہوشیار آپ چھ ساروی کھت زیادہ آکار کریں یہ سوتان شنگیت چھو آتا تکیاز تمیشہ پتہ سوال دنیا اندر رب سندس دربارس مز کن جائے مجرا کان شمارا کان گرندا کان نمبرا جواب دیوا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تو خاص خدا یا ونو عربی مز تو یسان اہل اللہ بانی اہل اللہ عام لفظ اندر الحمد للہ فارسی خود خاصان خدا خود عربی لفظ اہل اللہ زیادہ مشہور ہے اہل اللہ کس ون اہل اللہ ون مین پہ تمیز زیٹ پہن یا اس پہ رومال کھا سبز پہن پہ اگر تک زیادہ تم مس چونی جل تیل بوڑی پہن اہل اللہ اگر تسبی فل ہاتھ جورا تیل گو یہ اہل اگر زور ہاتھ تیل امہ کھت بوڑ اہل اللہ کت کشیر اندر سے ونکس موجود کتنس چھس بہ ان دون سوالن جواب ثانا اخ کلپ اخ گئی وائرل حال حال یت اندر ون اس کہ ہے اخ بوڑ بار فتنہ ہسا چھو کہ تہ ون حدیث بریو حدیث ہیچو حدیث عملو کنی جائے نسا چھن قرآن مجید اس پر رابط با حدیث ہے چھو کنی جائے چھن رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرما با حدیث ہے چھو اگر یزن اتامت محترم نیحانی صاحب فرما با اس یہای چھو نتیج یہای چھو وجہ یم ویزن اتامت میں اس پیر بھی کرو سب دمو علم صحیح اس علماء حق کہاں تو تامت چھ ایسی یہ مصیبت گو چھن مے گو یقین کہ یم ایگریشن انداز یہ بند یوان چھو
کان آسنو دور یت کشیر اندر دو یل نی مولوی ممبرس پھن کھسی ادی دب یہ قرآن پرم چھگانا بلکہ گو تہ اک ویز ایک شخص کور ٹیلی ویژنس پھن آو تم سو تقریر دبن خاطر چھنا تہ محسوس گتا بس من سامعین سامعین تو بس کیا خاطر تم نے خاطر چھو وچان صبح تو شام بچے کسس تل کتاب ہیت قرآن ہیت درسگاہ گھن خاطر مگر ام سات اہل اللہ کت کر اہل اللہ تعریف تھائم پنہ جائے ڈیفنیشن تھائم مگر اہل اللہ کیا کور بیان حضرت محمد الرسول اللہ کس اہل اللہ فرما اہل القرآن هم اہل اللہ وخاصتہ فرما قرآن ول گئی اہل اللہ کم قرآن وخاصتہ بے خاصان اللہ یا خاصان خدا اتسان اسے اگر اس یسان اس گس بنن واقعی اہل اللہ تیل کیا چھو اس رکھوں کیا اس رکھوں اگر اس یسان کہ اس کا رہن جا کے انسان اسا اہل اللہ کننا اس کا چھو وچھو اس کا چھو وچھو امسود لوئی کوئی کس سجن گے ساتھ اخ پیرا اس کشیر اندر نسا امسی اسا بڑ بار جماعت پت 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 اب بچو ایک دو اخ نفر کرن امسون تار دبن ہتا دے یہ چھو بڑ کمال اس وقت اس با منس کنتا ما دے دن سے قرآن وغیرہ یہ چھو مانان پاران چھا مریو چوارے دونوں کے مس بولو گائی دو ہے قرآن دونوں کے گئی کرال کا نہ ہو اس نے شروع کرال کا اور کیا مگر تو جو اور کیا جو جواب بن امس انسان اس سے بنا اہل اللہ اس قرآن کریم اس بام دی مگر رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرما اہل اللہ کوز گو اہل اللہ اہل اللہ کو اس کیا رکھے قرآن رب العالمین ان انسانی زندگی اندر چھ قرآن کریم بہا ام پتہ وچھاؤ قرآن کریم کس بارس مز یا امس انسان سندس رزلٹ جن سات کات کرو آخرت مز کتہ آس سنن حدیث مبارک سوال جواب دیو اس مز پرہ کا انسان پن پان سمجھن جنت جنت اس مز سے فردوس اس فردوس اس مز سے نہ جانے تتی ہور ہور کھدی کھدی مقا مگر اخر دی تا کہوٹ رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو یو کال جو صاحب القران امس قرآن پرن ولس ایون اگر نہ پر تھکان چھ دل کو بوزن مو امس قرآن ولس ایون ایم قرآن کریم و گمشان روٹ ایس منان چھ قرآن کریم و گمشان تاس چھ متلازم سنت مبارک احادیث مبارک اشن تا قرآن کریم اس پیڑن ایمان یتن شرح تفسیر سوج آج حضرت پیغمبر آخر الزمان بلکہ سون ایمان چھو یہاں کہ یوسا کہ انسان چھ من ورائی قرآن اس رجی سمس متعلق چھو یذل بھی کثیرا و یہد بھی کثیرا سمس ان خاطر چھو قرآن کریم بائی سے گمراہی تزلت بنا رب العالمین دین اس کا نشان نہ جائے اسے فرماو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک اس انسان اس جو ان آخرت اس مجھا اکیت نسان اس فرماو کہ یقالو لصاحب القرآن یوم القیامت اقرأ امس قرآن ولی سی قیامت اس اندر ون اقرا دنیا اس اندر دی کیا اس ون اقرا بسم ربک الذی خلق الجزاء من جنس العمل علم دنیا کس اقرا اس آس اقر مز قدر امس گشا آخرت کی اقرا نصیب رب العالمین کرن اس تا تو می دو اب دیر ون اس اقرا ام بد یم سات یدا کی پارون امس ون ورتق ورتق اب تو روز ترتیل سان پا ترتیل چھو تو جانا سن ادار سن مدار سن کلیات چھ کیا مقصد چھو اتفاق کر نبی اتنا سے مثال ہے کیا بجم گیری چی مثال الحمدللہ واریا کوشش تیش انسان بازی کران مگر رات گو میں عجوب ہے کہ اجو سیسے ہمسائی من خواتین ہندک اجتماع اجتماع سندر روز میں پاتھ پندنی گیری کیا میں تو میں وندو آج کیا بوزو تا حتاب لیگا تا مبلگا شا اسی کلیت سال تھیش لگبانا تجا بچی ہے یس میں وندی جی سٹوڈنٹ روز دا بان شوی جواب کہ آج بوز اسی اسلام سپائگام سا میسیج
یس نسلامت عام خواتین عام گمت یا تم فکر دار کیا چونکہ خواتین خواتین ہستبیت سمجھان الحمد للہ وچا آپ محاذس اندر تک پوچھن الحمد للہ یہ جماعت بروٹ پکان یمن خواتین صرف اس بدن آمت بت رن سر گھو جنت چائے بنا سر گھو جنت تمن الحمد للہ سانے بچی آز دہس تو راتس یہ تہذ کوشش آن سمجھا توحید گو کیا نماز گو کیا وضو گو کیا بہم حدیث مبارکس من واپس فرمان رسول اکرم صلی اللہ علیہ وسلم امس انسانس یہ ون روز ترتیب سان پر ترتیب خطر یہ محنت آمت کیا ام پہ وقت روز بروٹ پکا کما کن ترتل فی دنیا یہ پہ دنیا اندر اس ترتیب سان پارا تجوید سان پارا ام پہ روز کھسان ہور ہور گس جنت کن منزلن تو مقامات اندر کھسان وچ وچ رزلٹ ام سن دنیا مز کیا بنو قرآن وول جواب ونو یاد رودا دنیا مز کیا بنو اہل لوگ ونتن اس ڈولمت پروائے شون ساری لوگ ونتن چ گمراہ ولی دو رب اس سو اہل اللہ اسی کا پرواہ شون دل سلو کن زن پا کا نقصان دی شون دن سن ام بل اخروی طور کیا کرم بیان رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرما فإن منزلتك عند آخر آية تقرأها قرآن خانا چکوس کتنا سن چیز آخری منزل جون سٹیج گیا چکتنا سن چکوس گریڈ میں لیا تھا آخر دس ہم سے دنیا سن در ہم آیا تو اس کو گریتے انداز پران پران گا سیس چون آخری آیت چھے سگو چون آخری مقام وہ آخر دیکھ مقامات تھی کم سے جلد آئی گا سائی کمیل سو وہ دنیا جی سٹیٹ اس انسان سن سو اسلام اندر تائی گا امی قرآن کریم سے آخرت اندر اکس انسان سن منزل تو مقام تائی گا سو گھس کم سی امی قرآن کریم سے تمن آیات سورت و تاہا میں تہ برو کن پور اخت ٹوہ پہ اخت تو شتوہ تم تہد مانا کر بہ عرض ام پہ اسلاف زر کلام زیادہ نہ یت مجلس من شوب زیادہ تقریر کر یہ الحمد للہ علماء کرام موجود آسن تو بیانات سب سب ان شاء اللہ یہ سوری جماعت فیدیاب رب العالمین دین سارنی رت بوز پہ رت عملہ رکتا وفی آیات بینات تمس انسان سندس بارس قرآن کریم رمضان المبارک دعوت آ کہ یہ کمزور چون تعلق کتاب سے نکل تو مضبوط یہ رب فرما شہر رمضان الذی انزل فیہ القرآن بل آیات بنان کہ اگر انحراف اگر ژے کورت امی کتاب نش بت اگر ژے پھرو تک کتاب نش چون حال کیا انسان کیا نہیں قرآن پڑا انسان کیا نہیں ہچان انسان کیا نہیں قرآن مجلسن اندر بہان یمن درس جن مجالس کیا اہتمام کرا دپا مے گھس کاروبارس تنگی مے وتن پریشانی اتی نعوذ باللہ بچو سکون و اطمینان زندگی یسان گزار تو مے کرا پریشان اللہ تعالی مس انسان زوان جواب فرما ومن اعرض عن ذکری یم ایک انسان میانی یاد نشن موت فیر تو یہ تسن چھو یاد سے مراد قرآن کیا دراب چھو بیل جائے فرماوان قرآنی قریب سندر انا نحن نزلنا ذکر و انا لہو لحافظون اسی کور بے شکی ذکر نازل اسی شاہت حفاظت کرم ذکر یعنی تو من آیات اندر تو بروٹ کن پانے واضح گسان ذکر سے مراد نسن قرآن وہ یہ میانی قرآن نشن بوت فیر اب دبوس یور وال پار میں بھیج کیا گو ہیچ ہے بچوز بڑیو مد دبور اترو ایک شخص برطانیہ پر فون کشیر ہون اب دبور یاد بجرس مزگر میں آقا ہم کم دبوس کیا شاید آسوس شیط اس قریب قریب ہوں اس منجل تو ان میں کر میں آقا ہم کم یاد بجرس مزگر دبوس کیا تو ان میں کوئی قرآن کریم حفظ کیا بول اے چے سات جی وہ رسوانا بس بیا مجلس من دبا ہتھ میں گئی اشارہ کیا قرآن کریم کے علم چھاس علم یت اس کندو دبو نہ اشر منی ضرور جس بار بار عرض کرا رب سن ہشنا ون دعا حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم وقور رب زیدنی تو ای کریو دعا ای میانی پروردگار میں ہر راو کاخمہ میں بنتو یہ دعا اسا آخری دعا سپیٹتی تیمن فارض کلنا تمہ روزہ آخری دوہس پہ رب علم منگن کن
أس كت پہ دبو ہے نتو سوری مطلب ون چھ اور آخر ہفتے وسن بنی کمن جہالت اندر نمبر فرما اللہ تعالیٰ یس اخ انسان میں نے ام کتاب نشم بوت فران چھو گڈن سزا کیا یہ کیا سارا ام سے یہ قرآن درو یہ دبا میں گوس دنیا من عشو آرام رب فرما فإن معیشت فإن له معیشتا ضنکا دنیا کی زندگی اندر چیرو نسی انسان یس اللہ تعالیٰ سن طرف زندگی اندر تنگی تو سختی آئے تلس تھی ورنہ تمس انسانس پوس آس آرام تو آسائش انر ربس منگو رب اس دنیا کی پریشانیوں نشن اخروی پریشانیوں نشن تجھے اب رب فرما ون اگر دنیا اندر میں سختی آئے تمس انسان بپون جو بپون وانا یم قرآن پس پوش ون اگر امس دنیا اندر سختی آئے دفعہ وہ وری ترہ وری ژتجی وری مگر رب فرما نحشرہ یوم القیامۃ اعما یلی قیامت اندر یلی ترون انس آسن کافر دمبر پھر یا سی اعما بھائی بصیرت یا سی امس چھیننا یہ ایک طرف امس عذاب یلی اکس جمع غفیرس مت انسان آسی امہ پتہ اس نے امس بوزنے وان امس کیا حالت آس امس گھنا مزید تکلیف یل وی آخرت کس جمع غفیر رسمت تم سن حالت کیا گو اک طرف یہ عذاب اندر ہر دوم طرف امس انسان یہ کیا ام سند خاطر ذلت اندر عذاب دنیاوی تکلیف اکس انسان ضروری اس بازی تمس عذاب تو کرو دعا رب تمام مسلمان بیمار نش یت مجلس اندر دس بیمار تمس نش اب فرما اللہ تعالیٰ بیو چھو کیا امس کیا جی آما کیا جاؤ تو اللہ تعالیٰ سنی وقت ایل ایسی امس دنیا سندر ہوئی آیا یہ کیا کرا اوچ تو اب جزا من جن سلاما ان توینا دنیا سندر ہوئی چھات کتابی رب چھو فرما آخرت کی ضربار اس منتا وہ یمبو باندے رب باعث دیزی تفزی اللہ تعالیٰ نشد نجا اب فرما وان امس انسان اس کہ یہ انسان دبی ربس کو نتن سوال کرنے قال رب لما حشرتنی اعما وقد كنت بصيرا رب وہ دنیا سندر وچھان ہو تے کیا جو تو تھس بھیا دنیا سندر اخرت کس یاد بازار سندر عام رب سن جواب کیا قدالی قال كذلك اتتك اياتنا رب سن جواب اے اعما تو ان قصور بول شو کیا تے او یتھے پشن دنیا سندر سن آیا تے نہیں اس بچ اس نشا دنیا سندر آئے چون آیا سون آیا تنیش مگر سے کیا کروت فنسیتا اگو مشراون بیا گو بے توجہ ہی کرن بیا گو اوش وٹن بہرحال سے کرو تبلیشن پہلو تہی سے دروت پس پشت یم آیا وکذالک اليوم تنسا اسے دنیا سندر تیمان اوش وچن یتھے پڑھن یکس آد یت بودان سندر مشراون یس ون یس آخرت کس بازر اندر مشراو دی رب سن طرف سو کو دس گس تم اس کا سزا اس مقلا نجات تم اس کو سزا دی پت نجات کہ نو دوتی چھو اس میں چھو یقین تھا انشاءاللہ یس رب اس نش فاسی تم اس مقلا ی زید بکر یس زید بکر اس نش فاسی تم اس مقلا ی نے کو نشا سونے کی نا سون اکید چھو یہ ہے یس رب مقبول سو مقلا دس یا تو بلا سبب نہ تو ما سبب یس ربس نشان فاسو تس سن سری اسباب جمع گسان سو چھو ناکام و نامراد رب العالمین دین اسی دنیا دنیا ہندو نامراد یو نشان نہ جا زی یہ چھو تمس انسان سون وبال دا سزا یس ات قرآن کریم اس چھوٹا وٹا اب چونکہ سلف ان چھو ضروریت بارس اندر عرض کر چونکہ ہم ساتھ اس تین تلاوت و گوشان چھے اسی آف عجیب و غریب معاملہ شاید بروٹ کو نتا لیوا کم خود کم کچھ لگ گو ساف انسان کچھ اس کال اسمز گو انسان قرآن مجید پارن کچھ اس کال اسمز ترین دو جو حدیث مبارک اس اندر کی انسان گو کم خود کم پارن کچھ اس کال اسمز ترین دو یہ ترین دو ہم کام پور تم کور ناسجن انسان اللہ میں ابن رجب الحنبلی رحمت اللہ علیہ فرما ادبار اسمز فرما یہ شو عام حالتن فرماوا رود مسل الاماكن المقدسه يعني مقدس جاي كمكه المكرمه مثال کے طور پر مکہ تو مکرمہ والاوقات المقدسه بمقدس اوقات كرمضان مثال کے طور پر رمضان فرماتا بار اندر سے امام احمد بن حنبل امام سفیان الثوری رحمۃ اللہ علیہ بمزید علماء کرام
ام چیز قائل کی ہے کو اترے دو خود کام کرے مگر اس انسان ترتیل و تجوید سانے کے بولے وہ چھن میں یہ سوال یہ تسن بحث کرو جو ڈسکس کرو میں جو سوال کرن سانن اصلاف ان اس ٹینڈنسی تیوند شوق ذوق تیوند رجحان تم سمجھان بند خطر کی یہ چھو یہ گو قید سالی خطر اس کیا جا آئیم ترے دو بننو اس نے ہرنا اتکونے اندر جہوز دے سا سوال خود کام اس پانی مکمل مگر اس سا جماعت یمن پور وریس یت رمضان المبارک اس اندر جن آت کتاب ورق پھر ان بازن نصیب گسا کو زہبت نصیبی شئی ہو اسے ضرورت چھے کمزور سبجو مسون تعلق کرو کتاب سے جن اس استوار کہ سن اصلاف ان کلام ان زن حضب واد میں ضروری عرض کرن چھے کہ من اندر ابن عباس رضی اللہ تعالی عنہ ترجمان القرآن حبر الام فرمان دمین اللہ زمان دید اللہ تعالی لمن اتبع القرآن یم قرآن کریم رت یم امیش پیاری بھی کر اسی پالون ہم امام تحادی تغائید بنو تم اس کیا میج اللہ تعالی سن طرف زمانت ان لا ید ان یدل فی الدنیا و یشقا فی الاخرہ کہ سو کیا گیسی دنیا صدر گمراہ یا کیا آئیسی سو آخرت صدر بدبخ ام مشن کر سو اللہ تعالی ہم محفوظ وہ ابن عباس کیا کر آئیسی سی ہے فرما اگر تو دنیا صدر چھو یا تم گمراہ یا نیج باچھون کیا رکھے ہو جواب نواز اگر آخرت اس مرشو یا سام بد بختی نشرا بچون کیا رہے جو مجھو دعا ربس کن ربا اسے لانت کتاب خبا بن عرط رضی اللہ تعالی من کلام انکا لن تقرم بشیئن احب الى اللہ من کلام تو چوچان بوزان واریا لوگ کتاب با کیا لوگ چی شاید ونماتن ہون سوگی ان کلام پر پر دبان بسم اللہ تی جو رب سن معرفت یا سج بوگ راوات مگر اس کرام پانون اصلاف و اندر گزر خباب بن عرط رضی اللہ تعالیٰ عنہ نصیح فرماما اگر سے یتان چک اللہ تعالیٰ سوز نزدیکی حاصل کر کنی کلام سوز تیل چھین اللہ تعالیٰ سوز نزدیکی کنی کلام سوز تیز زیادہ کس انسان اس متوقع یہ ذات اس نزدیکی شہید اسلشن ممکن کمی سوز تیم سے دی کلام وہ قرآن کریم چھے کس انسان اس اللہ تعالیٰ سوشن مقرب بن مقبا اس بانا سمنا مثال چھو کرو مثال یاد چھو رب سن نزدی ویک تور چھو واتان اچھا راز واریا لوگ چھو منا راز واریا لوگ دبوت راز مگر رب کیا فرمامان واتسمو بی حبل اللہ یہ تو گسیم تفسیر اس اندر کیا آوائی لوگ تفسیر کتاب اللہ ہوا حبل اللہ شکرنا اس واتہ ہوا رب سن فلن چھو ووتمو تو شاہ سام بدل جائے بولے وَإِنَّ الْفُجَّارَ لَفِي سِجِّينَ آسان بولے مگر اگر اس فانا رب اس نشوات نشکار رب اس نشوات نکھوتر چھے راز رکھنی تو راز کس چھے کتاب اللہ رب دین اسے سوئی راز رکھنو تاو دی حسن بصری رحمت اللہ لکرم بیان تفقدو الحلاوت فی السلاس مٹھاس چھو تھانا لذت چھو تھانا کس اپسن مٹھاس لذت تھانا یا دنیا حسن چھنے پرہ کام انسانی فطرت چھے یتی پیٹھن بود کرنا مجھو لذت مٹھاس حلاوت تھانا چھے انسان مرغوب اقسامان یا دنیا حسن مگر فرماوان یہ سون بزرگ نصیحت ہے حسن بصری رحمت اللہ علیہ فرما ترین چیزن اندر سڑتو مٹھاس حلاوت سڑتو ترین چیزن اندر فرما کات اندر فی الصلاح پڑھنت کات اندر سوڑیو بیٹا اس کات اندر سوڑا شبن اندر تی حلو باجن اندر سوڑا میٹھا حسن بصری فرمان رحمت اللہ یالے فرمان مٹھاس اگر سوڑیو چھے تو سوڑیو کات اندر نماز اندر وفل قرآن بھی سوڑیو کات اندر کہتی کہ وجہ ہے اگر اس اصلاف انہوں تیری کرجو کم دفعہ انہوں مطلب دور میں فکر یہ ہے اگر سے تحشر شی پننی زندگی اندر اضطراب شی پننی زندگی اندر تنگی شی پننی زندگی اندر کھول اللہ تعالیٰ سنس کتاب اب فرمو وفی ذکر اللہ بیکر تلاش مٹھاس کت اندر اللہ تعالیٰ سن جسی آدھا سا تو کیا جا اللہ لذکر اللہ تطمئن وہ انچو سوال اکو دے گا سا وہ جو سالفیت ماچے فکی مسائل نے اندر محصور پر تو زانان چو الحمدللہ یہ دسا چاہت بول بار سوال ہے نوٹ آف انٹروگیشن دیم دراو آسانی قدر حسن بصری رحمت اللہ رہا تی کیا فرما فَإِن وَجَدْتُمُوهَا فَمْدُوا وَعَبْشِرُوا
اگر تو یمو تریو چیزو سۭتۍ مٹھاس میچ کن کن سۭتۍ نماز بیٚیہِ قرآن کریم سۭتۍ بیٚیہِ ذکر اللہ اگر تۄہہِ میٖج اتھ اندر مِٹھاو آبہٕ شروٗع پٔکِو برونٛٹھ صحیح وتہِ پٮ۪ٹھ چھُو خۄش روٗزِو بشارت شادی آو نہٕ تُہنٛدِ خٲطرٕ مگر وۄنۍ کیاہ وۄنۍ علم چھا جدوٗ ہا وۄنۍ اگر نہ ژےٚ لوٚبُتھ یہِ فعلم ان بابک مغلق تیٚلہِ زٲنۍ زِ ژےٚ پٮ۪ٹھ چھُ دروازٕ بنٛد کیاہ زٲنۍ زِ گوٚو یۄس اِنسانَس قرآن پٔرۍ پٔرۍ حسن بصری سٕنٛز نصیٖحت رحمت اللہ یۄس اِنسانَس قرآن پٔرۍ پٔرۍ مِٹھاس میلن تٔمِس چھُ کَتہِ تام دروازٕ بنٛد وۄنۍ یۄس قرآن کٔریٖمَس اَتھ چھُ لاگنُک دِ توفیٖق یُس دَپہِ ہے یہِ گوٚو یتیٖمَن پیٖرَن مولوِیَن بیٚیہِ بُڑن خٲطرٕ تٔمۍ سٕنٛز صوٗرتحال کیاہ آسہِ تٔمِس کۭتیاہ دروازٕ آسن بنٛد اَسہِ چھُنہٕ وۄنۍ یہِ ٲو جوٗہی کَرٕنۍ اَسہِ چھُ احساس پانَس اَندَر تہِ بیٚیَن اَندَر تہِ پٲدٕ کَرنٕچ کوٗشِش کَرٕنۍ یِہوٚے کہِ رۄبَن یُس یَتھ رمضانَس خٲطرٕ خصوٗصیت آیہِ وفتی حدا باب الرحمٰ أسۍ تہِ کَرو دُعا رۄبَس پَننہِ رحمتٕکۍ دروازٕ کھول یَتھ سٲرسٕے جماعتَس خٲطرٕ مالک بن انس رحمت اللہ زٕ کلام ضروٗری توٚتام کَرنہٕ مےٚ سوال مالک بن دینار رحمت اللہ کلام من لم یعنس بحدیث اللہ عن حدیث المخلوقین فقد قل علمه وعمی قلبه وضیع عمره فرمایا یُس اکھ انسان لوٗکن ہٕنٛزو کتھو سۭتۍ تنٛگ یَس لوٗکن ہٕنٛزو کتھو سۭتۍ کیاہ اوس انسان یِوان اَمہِ پَتہٕ آسہِ نہٕ ژھانٛڈان سُہ قرار کٲنٛسہِ کلامس منٛز اللہ تعالیٰ سٕنٛدِس کلامس منٛز لُکن ہٕنٛزو کتھو سۭتۍ چھِ تنٛگ یِوان یِتھ پٲٹھۍ اکھ سِلِپ آیا لُکن ہٕنٛزو کتھو سۭتۍ چھِ انسان تنٛگ یِوان مگر فرماوان یوٚتام ییٚلہِ اکھ انسان لوٗکن ہٕنٛزو کتھو سۭتۍ تنٛگ یِتھ اللہ تعالیٰ سٕنٛزِ کِتابہِ نِش قرار آسہِ نہٕ ژھانٛڈان تُہۍ وٕچھِو سٲنۍ حال أسۍ ییٚمہِ ساتہٕ مجلِس منٛز چھِ بیٚہوان اَتہِ چلان قرآن أسۍ وۄتھو نیرو دَپو اَتہِ اَتے گٔے تنٛگ وَل تامَتھ کَرو ییٚتٮ۪ن دربارہ وٕچھو اُلٹہِ سَمجھ بہٕ کیاہ چھُس عرض کَران أسۍ دَپو قرآن سۭتۍ گٔے تنٛگ وَل ییٚتٮ۪ن پارکہِ منٛز کَرو دربار دُکانَس پٮ۪ٹھ کَرو دربار مٲدانَس منٛز کَرو دربار مگر بُزرگ فرمان مالک بن دینار رحمت اللہ یُس اکھ انسان لوٗکن ہٕنٛزو کَتھو سۭتۍ بور گٔژھِتھ تنٛگ گٔژھِتھ رۄبہٕ سٕنٛدِس کلامَس اَندر قرار آسہِ نہٕ ژھانٛڈان بوٗزِو تٔمۍ سٕنٛز رِزٲرٕس کیاہ تِم فرما فقط مۄکلیو تٔمۍ سُنٛد علم سُہ کیاہ چھُ پانَس سَمجان بہٕ چھُس بَڑٕ عالِم تہٕ دانِش منٛد مگر مۄکلیو علم وامی عقل وُہ تٔمِس چھُ دِل عام دِلَس چھُنہٕ گاش أچھن ہُنٛد گاش راوُن چھُ سہل رۄبَس کٔرِو دعا رۄبہ تمام مُسلمانن ہِنٛدِس گاشَس کَرے سٲنِس ہوشَس کَرے مگر أچھن ہُنٛد گاش راوُن چھُ سہل تہٕ دِلُک گاش راوُن چھُ آفت تہٕ مُصیٖبت فرما أمِس اِنسان سُنٛد دِلَس چھُ روومُت گاش کَر ییٚلہِ نہٕ یہِ لوٗکَن ہٕنٛزو کَتھو سۭتۍ تنٛگ یہِ رۄب سٕنٛدِس کلامَس اَندَر آسہِ ژھانٛڈان کَران وَدَیا عُمرَہُ بیٚیہِ چھِ أمۍ اِنسانَن پَنٕنۍ سٲرٕے وٲنٛس کٔرمٕژ زایہِ کۄلِتھ ژھٕنمٕژ یَتھ أسۍ وَنان ییٚلہِ نہٕ یہِ اَتھ سٹیجَس پٮ۪ٹھ چھُ ووتمُت قرآن کٔریٖم کِس بارَس منٛز کہِ بہٕ ہسا پَنٕنٮ۪ن اِضطِرابَاتَن تہٕ بے چینٮ۪ن ہُنٛد تَتھ بارَس منٛز قرار ژھانٛڈنہٕ خٲطرٕ تُلان کۄس کِتاب کِتاب اللہ اَمہِ پَتہٕ ییٚمہِ میون آخری کلام ییٚمہِ کلامُک سُہ گوٚو سُفیان بن عُیَینہ نہ رحمت اللہ علیہ فرماوُن زاہ وٲتِو نہٕ دیٖندٲری ہِنٛدِس کمالَس فرماو سُفیان بن عُیَینہ نہ رحمت اللہ علیہ کۭژاہ تہِ محنت کٔرتَن اِنسان دیٖندٲری ہِنٛدِس کمالَس واتہِ نہٕ حتٰی لا یکوٗن شیئن احب الیکم من اللہ یوٚتامَتھ نہٕ تۄہہِ گژھِ نہٕ کٕہٕنۍ تہِ چیٖز تیوٗتاہ ٹوٹھ آسُن یوٗتاہ ٹوٹھ آسہِ تۄہہِ حضرت اللہ والذین آمنوا اشد حبا للہ با ایمانن ہٕنٛز نِشٲنی تِہُنٛد محبوب اعظم چھُ آسان حضرت اللہ وۄنۍ چھُ سوال پٲدٕ سَپدان ہے مےٚ حظ چھُ یہِ رۄب سخ ٹوٹھ مےٚ چھُ تٔمِس سۭتۍ سخ محبت سُفیان بن عُیَینہ رحمت اللہ علیہ دِوان اتھ بارس منٛز یتھ وَنان چھِ لِٹمَس ٹیسٹ سُہ امتحان یتھ نہٕ دٔچھِنۍ کھووُرۍ ژَلنٕچ کانٛہہ گُنجٲیِش فرماوان وَمَن احب وۄنۍ کرہو أسۍ وٕچھاو یہِ کُس چھُ اللہ تعالیٰ سۭتۍ محبت تھاوان فرماوان وَمَن احب القرآن فقد احب اللہ واریاہ چھِ أسۍ رۄب سٕنٛدۍ مُناجات تہٕ حمدن منٛز وَنان
اہل و عیال شاعروں پتہ ون ودائے کبھی تو کرونی مگر آخرس تہ مانے نی چونی تور دت ون مگر یم سات وچو ومن احب القرآن فقد احب تھی پز پہ یا دعوا صدر پزی کہ تہد محبوب حضرت اللہ جل شان تیل تھو یاد کہ تہ گھن محبت کت سک قرآن تہد محبوب بنو محبوب آدم بنو تمام محبوبن اندر تھوت محبوب تیل زانو کہ تہد محبوب اعظم حضرت اللہ جل شان اس کرو یت موقع پہ دعا یت پہ سانو اسلافو قولن و فعلن ات کتاب ست پن تعلق استوار کورمت ام پہ تہذ لوہ خواہ ات ستن بہن ات قربانی ات کتاب خاطر تھی پہ دین اللہ تعالیٰ یا جماعت رت جان رب سادی کر اصل و ہدایت یہ قرآن کریم بنو دنیا اندر سون امام تو رہنما آخرت اندر کر اس امکس شفاعت امیدوار بیس کر امی شفاعت سنس حقس اندر قبول وصلی اللہ وسلم وبارک علی نبی محمد وعلی آلہ وصحبہ اجمعین. جزاک اللہ خیرا مس محترم پروفیسر ظہور احمد شاہ صاحب مدنی حفظہ اللہ ام قرآن اور سلف صالحین ان تعلق کیا اس قرآن کریم اس دن ات موضوع ست بیان اس کران اللہ تعالیٰ کریم اس علم برکت عطا جو میں تحدیث حل گئی لان بازی کی طرف میں چھوئی نسن اختیاری ہوں انتظام اختتام اس پڑھن آج تو بیشی سیولی سیٹ مطمت تن پنہ طرف یہ کتاب اہل حدیث تعارف عقائد و خصوصیات چونکہ یہ جماعت سن سون منحج اہل حدیث اور ہمو یہ کوشش کرمت یہ کتاب شایع کرمت نشر کرمت اور یہ یسان آج عام تقسیم کریں مفت تقسیم کریں تو اختتام سر محترم پروفیسر غلام احمد بٹ صاحب مدنی حفظہ اللہ یہ پروگرام گھس مکمل اختتام کرن اور اخرس پہ گھسی یہ کتاب تہ درمیان تقسیم تو اس لیے تھوس تر پہ یہ امید کہ یہ کتاب تھی نیو تھی اختیری تھی نیو تھی اللہ تعالیٰ کرنا تہند حالن پہ رحم سانے حالن پہ رحم محترم شبیر احمد ضرور صاحب ان کرو گزارش دن اذان اصل محترم صدر جمعیت اہل جموں کشمیر پروفیسر غلام احمد بٹ صاحب اپنی رحمت کے سمندر میں اتر جانے دے اپنی رحمت کے سمندر میں اتر جانے دے بے ٹھکانہ بے ٹھکانہ ہوں ازل سے بے ٹھکانہ ہوں ازل سے مجھے گر جانے دے اپنی رحمت کے سمندر